دا ٹکڑا لا۔ تکو جناب، ہن گراؤٹنگ جیڑا پروسیس ہے نا، او سٹارٹ ہوئی گیا ہوا ہے اور مٹیریل جیڑا نا گراؤٹنگ نے اندر جیڑا پینا ہوا ہے، او ہن تیار ہونا پیا۔ کیمیکل پا۔ کریاں نہ ہوئی سکنا کہ اج جناب سائیڈ پر کنکریٹ نا رزلٹ آئی جاسی اور پھر کیبلاں نی سپلیسنگ جیڑی ہے نا، او سائیڈ پر سٹارٹ ہوئی جاسی اور پھر گینٹری جیڑا نا، او اسلام گڑھ سائیڈ پر ستویں سیگمنٹ جناب لگی جاسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 2 جنوری 2026 اور دن ہے جمعے نا۔ ماڑی طرفوں تساں ساریاں کی جمعہ مبارک۔ اپنیاں دعاواں وچ میکی لازمی یاد رکھے۔ تے سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ اور تساں کی لے کے جلنے آں جناب اینڈ آلی سائیڈ پر اور تساں کی دساں کہ اج جناب کیا کم ہوئی رہیا۔ ویسے تساں لاسٹ ولاگ ماڑا تکیا سی، اس نے تساں کی دسیا سی باٹم نی کنکریٹ جیڑی ہے فائنل ہوئی گئی سی۔ اور نیکسٹ تساں کی پتہ ہے کہ چھت جیڑا ہے نا، اس کی اگے لے کے جانا چین کپیاں نی مدد نال، اور پھر جیڑا سائیڈ وال ہے نا، اس کی فائنل کر رہے ہیں۔ اس نے اندر آلی سائیڈ پر شٹرنگ جیڑی ہے، اس نی مکمل ہونی ہے، اور پھر اس نے اندر جیڑا نا، او کنکریٹ ہونی ہے۔ تے باقی اس تو علاوہ کیا کچھ ہوئی رہیا ہے ٹاپ اپر، اے جناب اندر جلی کے تساں کی دسنے آں۔ تے اگر تساں ہمارے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اچھا، ہن جلنے آں اگے تے تکنے آں۔ ویسے مشین کھلتی تے ہے، ہوئی سکنا کہ جیڑے ٹاپ اپر اتھا پتھر پے سن نا، انہاں کی اندر پائی رہے ہون یا پانے ہوسن۔ سائیڈ وال جیڑی ہے، او سٹارٹ ہوئی گئی ہے۔ تکو انہاں نے ہن سانچے جیڑے نا کھولن لگے ہوئے۔ اس جگہ چ بالکل کوئی نشان نہیں سی، کوئی کچھ نہیں سی، ٹھیک ہے۔ پہلے بیس بنائی، اس سائیڈ اپروں بھی بیس بنائی ہے نے، ٹھیک ہے، اور اینڈ آلی سائیڈ اپروں بھی۔ سیکنڈ بیم ہے جیڑا پرانا بنتیا سی نا، اس جگہ پر بالکل میدان سی بنتیا۔ اے تکنے پیو۔ ایسا کہ میں کلوزنگ دسنا وا اس نی۔ انہیں سارے جوائنٹ کھولی کے پھر انہاں نے سانچے جیڑے نا، انہاں کی باہر کڈسن نا، تے انکل کھولن لگے ہوئے۔ اے تے تساں کی پتہ ہی ہے نا کہ جس طرح اے سامنے تساں کی سریے نظر اچھن نا پے، اے لے، ٹھیک ہے، اے کھڑے سریے جیڑے نا، اے جنہاں نے باہر لائے ہوئے نے نا فریم، انہاں نے اتھا وچ پائے ہوئے نے، ٹھیک ہے، اور انہاں کی پھر اے تکنے پے بلٹ لانے نے۔ اپروں ٹاپ تک کوئی نہ نہیں، بالکل جناب بہترین۔ اور اے جیڑے نا، اے سارے تساں کی دسے سن جیڑے کنکریٹ پلانٹ پر جیڑے تیار ہوئے ہوئے ہونے نا، اے سارے ادھروں آنے۔ باقی اے بیس جیڑی ہے، اے وی ساری اس نے تیار کیتی ہوئی ہے۔ اور اے کارنر جیڑا اے کناری ہے نا، اس جگہ پر فٹ پاتھ سلیب بٹی گئی سی، ٹھیک ہے۔ اے سارا پورا سٹرکچر جیڑا تیار ہوئی گیا بالکل اینڈ تک۔ نواں بیم ہے نا جیڑا، اس نے اوپر وی جناب اے تیار کری چھوڑیا ہوا ہے۔ اور تھوڑے دناں تک نا اے اس سائیڈ اپروں، میرپور اپروں جیڑا نا کمپلیٹ ہوئی جاسن سارے، جیڑے سائیڈ وال ہیں نا، بالکل فائنل ہوئی جاسن۔ اچھا، ہن جلنے آں اینڈلی سائیڈ پر اور تکنے آں کیا صورتحال ہے۔ نائٹ ولاگ تساں تکیا سی، اس نے تساں کی دسیا سی جناب کہ باٹم ہے نا جیڑا، اس نی کنکریٹ فائنل ہوئی گئی ہے۔ اور اج انشاءاللہ سائیڈ وال نی کنکریٹ ہوسی اور جیڑا چھت وغیرہ نا، اس کی بالکل فائنل کرسن۔ اس سائیڈ پر تکنے پئے ادھروں یا سائیڈ وال جیڑے نا، کالم اتھا آئی گئے ن۔ اور ہر جیڑا سٹیپ ہے نا، اس نے وچ ترے ترے لگنے نے، تکنے پئے ہو۔ اے ترے جیڑے وچ لگے۔ اے دیکھو، انہاں نے اتھا وی ترے، اسے طرح اتھا وی، اسے طرح اتھا وی، سارے نے اگے نا برابر برابر ترے ترے جیڑے نا او رکھن لگے ہوئے نے۔ اور پھر اس تو بعد پھر ادھروں اے جیڑے فریم ہیں نا، اے سانچے لائی کے انہاں نے سائیڈاں پر لاسن سانچے، اور پھر انہاں نے اندر کنکریٹ بھرسن اور اے بالکل فائنل ہوئی جاسی۔ اے مشین ہے، اے دیکھو ہن اس کی ہن اتھوں لئی کے جائی رہے نے، کیونکہ اتھا اوپن پئیاں ہونیاں نا مشیناں جیڑیاں ظاہر ہے بڑیاں قیمتی ہن۔ اے دیکھو، اے سیدھا پچھانی گئے سو نا، کیونکہ اس تو بغیر تے سٹریسنگ ہونی نہیں۔ اے اگے جناب بلاک، ویٹ وغیرہ سارا کچھ پیا ہوا ہے، ٹھیک ہے۔ اور اس سائیڈ پر بھی جناب تکن لگے سو سارا کمپلیٹ سسٹم۔ اے جیڑی ہے نا گینٹری نہیں ہے، اس کی اس نال گینٹری کیا کرنے، اور اے جیڑی ہے نا اس نال سٹریسنگ کرنے، اے آلی سٹریسنگ نہیں ہے، کیونکہ باہروں لک لائک دوواں نی سیم ہے۔ اور ہن میں جیڑا تکیا میں واقعی اے جناب، او جیڑی اپر چڑھی ہے نا، ٹھیک ہے، اس نال گینٹری کیا کرنے۔ ادھروں سریے آلے جناب، وہ بھی سٹارٹ ہے کم۔ اس جگہ پر نا کچھ جیڑے پتھر ہیں نا، او اس جگہ خالی کری چھوڑی ہے۔ پہلے اتھا راتی پے ہوئے سن پتھر، او لگنا مزید وچ پائے نے۔ بوری دا ٹکڑا لا۔ تکو جناب، ہن گراؤٹنگ جیڑا پروسیس ہے نا، او سٹارٹ ہوئی گیا ہوا ہے اور مٹیریل جیڑا نا گراؤٹنگ نے اندر جیڑا پینا ہوا ہے، او ہن تیار ہونا پیا۔ کیمیکل پا۔ کھول، بال کھول۔ کھول، کھول۔ اے جناب تکن لگے ساں فائنل لک، اور چھت جیڑا ہے نا، او وی بالکل اگے لیول پر آئی گیا ہے۔ اے کینٹیلیور جیڑے نے، اے تے باٹم نال ہی آئی جانے نے، دوئے سائیڈاں والے، لیکن اے جیڑا مڈل والا نا، اس کی بالکل اینڈ پر کرنے نے، اور جس لے سائیڈ وال جیڑی ہے نا، او فائنل ہونے والی ہوئے۔ ہن اس کی نال جناب نا سٹریس کرسن چھتاں کی بالکل نال۔ اے تکو پھر اندرلی جیڑی شٹرنگ ہے نا، او وی اس نے اندرلی سائیڈ پر ادھروں مکمل ہوئی جانی ہے۔ اور اسی طرح ادھروں چھت ہے نا جیڑا، اے وی بالکل نال اس نے اٹیچ کرسن۔ پھر اس نے اندر جیڑا بالکل گیپ ہے نا، اس شٹرنگ نا اور جیڑا چھت نا گیپ ہے، اجے کچھ تھوڑا تھوڑا گیپ ہے، اے بالکل نال اسی جوڑسن۔ اور پھر اے جیڑا جیک لگے ہے نا، اس طرح جیک لانے نے، اے دیکھو۔ اے جیک اسی او ہائیڈرولک طریقے نال اسی پمپ کرنے نے اور اے پھر بالکل جناب نا پریس ہوئی جانا وے اینڈ پر۔ یا پریسنگ ہو جانی ہے بالکل۔ اے دیکھو۔ اس سائیڈ پر یا گروٹنگ ہے نا، او وی ہون لگی ہوئی ہے۔ تے پورا راڈ پائی کے نا، ہن اس نے اوپر تکو لایا نے جیک، اور اس جیک کی ہن جناب ہائیڈرولک طریقے نال تکو ہن پش اپ کرسن، اور پھر جیڑا چھت ہے نا، بالکل نال پریس ہوئی جاسی اس کنکریٹ نے۔ پھر اس کی لیول کرسن، اور لیول کری کے جناب پھر اس نے جیڑا اندر ادھروں تساں سامنے تکن لگے ہو نا، جیڑی اے سائیڈ وال، اس سائیڈ وال نے اگے سٹاپر وی لائے چھوڑے نے، تے میں وی اگے سٹاپر لگے، لکڑ نے وی سٹاپر لانے، تے ادھر سٹاپر وی لگی گئے۔ پھر اس نے اندر کنکریٹ پروسیس ہوسی اج انشاءاللہ، اور جس طرح اتنی کنکریٹ فائنل ہوئی جاسی نا، تے پھر جناب جیڑا تساں نیکسٹ جیڑا تکسو نا، ہوئی سکنا کہ ہمارے سپیشل ولاگ وچ او ساری صورتحال تکو کہ اتھوں جناب نا اے پائپ ہن جیڑے انہاں کی کنٹینیو کرسن اگے، اور انہاں وچوں دو پائپ اس سائیڈ اپروں، ٹھیک ہے، اور دو پائپ اس سائیڈ پر نویں جیڑے نا، او لے کے جاسن اگے۔ انہاں نے اگے جناب اس جگہ پر اگے ٹرمپٹ پلیٹاں لگسن اس جگہ پر، اور اتھے اگے سیٹاں لگسن، اور پورے جتنے پائپ نے سارے اتھوں جناب ون بائی ون باہر جاسن، اور باقی جیڑے پوری لائن ہے نا جیڑی پائپاں نی، او جناب اس کارنر پر آئی جاسی۔ جی، لک لائک تساں کی ادھروں نظر آئی رہی ہے نا، جس طرح اے لک ہے تساں کی نظر آئی رہی ہے بالکل پائپاں نی، ایہہ لک جیڑی ہے نا سیم پھر اگے اس سیگمنٹ وچ بالکل اس نے اینڈ پر لگی جاسی۔ اس تک لگی ہوئی ہے، چھیواں سیگمنٹ جیڑا ہے او فائنل ہوئی رہیا ہے، اور سائیڈ وال نا سریا جیڑا تقریباً مکمل ہے، بس اندر والی سائیڈ پر اس نا کم رہی گیا ہے، اور اس تو بعد انشاءاللہ اس نے اندر کنکریٹ ہوسی اج انشاءاللہ۔ اے کہ اگلے سیگمنٹ نے ہن تکو سریا آئی رہیا ہے، اے تکنے پہ کتنی کتنی بڑی لینتھ آئی رہی ہے، اتھوں سٹارٹ ہوئی رہی ہے اور اے تکو کتھا جائی رہی ہے۔ اے ٹاپ نا سریا ہے اور اس نے ایڈوانس ایریا نا پلاننگ کیتی ہے نا، کیونکہ ٹاپ تساں کی پتہ کتنا بڑا ہے، ٹھیک ہے۔ اے پورا ٹاپ نا سریا جیڑا نا، اس کی ایڈوانس وچ اتھا آنن لگے ہوئے، تاکہ جیسے ہی سائیڈ وال نی کنکریٹ فائنل ہوسی نا، نال ہی جیڑا ہے نا، او ٹاپ نا سریا او سٹارٹ ہوئی جاسی۔ انہاں نے گنتی کرن لگے ہوئے نے اور گنی کہنے ایک ایک چیز جیڑی ہے، اس پوریاں اپنیاں اپنیاں لینتھاں، جس طرح کہ تساں کی پتہ نہیں تھا، ساریاں ترتیب وچ لائی چھوڑسن۔ اے جناب، اج نی تازہ ترین صورتحال جمعے آلے دن نی تساں کی میں دسن لگیا، رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپروں سائیڈ وال جیڑا وا چھیویں سیگمنٹ نی، اس نی اج کنکریٹ ہوسی اور اس تو بعد انشاءاللہ اس نا جیڑا چھت ہے، اس نا جیڑا صحیح پروسیس ہے نا، او سٹارٹ ہوئی جاسی۔ اج اسلام گڑھ سائیڈ جیڑی ہے تھوڑی واضح نظر آئی رہی ہے، کل تے بالکل جناب فوگ نی وجہ تو کچھ نظر نہیں سی اچھنا پیا۔ اور اس سائیڈ پر جناب تیاریاں نہ ہوئی سکنا کہ اج جناب اس سائیڈ پر کنکریٹ نا رزلٹ آئی جاسی اور پھر کیبلاں نی سٹریسنگ جیڑی ہے نا، اس سائیڈ پر سٹارٹ ہوئی جاسی اور پھر گینٹری جیڑا نا وہ اسلام گڑھ سائیڈ پر ستویں سیگمنٹ جناب لگی جاسی۔ ایک سیگمنٹ جیڑا تساں کی پتہ نا اساں تو اگے ہے نا۔ یہ اپڈیٹ میں سنا شیئر کری رہا اسلام گڑھ سائیڈ۔ باقی ہے کہ دوواں سائیڈاں پر سیم ورک ہوئی رہیا ہے، بالکل آخو نا کوئی اس نے فرق ہویا تو کوئی نہیں ہے، دوواں سائیڈاں پر بالکل سیم ورکنگ ہے۔ جیڑا کم اس سائیڈ پر ہوئی رہیا، وہ اس سائیڈ پر ہوئی رہیا ہے۔ اور سم ٹائم پھر ٹائم نا ایشو ہونا ہے، ادھر ادھر جانا بائی روڈ جیڑا تھوڑا مشکل ہوئی جانا ہے، پانی جیڑا ہے اس نے سامنے ہے کہ لینا سی، لیکن پھر کھلی گیا ہے اور دوبارہ اپ ہوئی رہیا ہے۔ اس وجہ سے جیسے جناب انشاءاللہ موقع ملسی، جس طرح کہ چوتھے سیگمنٹ نی جیڑا ٹاپ نی کنکریٹ ہوئی سی، اس طرح تساں دسیا سی، پنجویں سیگمنٹ نی ٹاپ نی کنکریٹ تساں دسی سی۔ اسلام گڑھ سائیڈ بائی روڈ میں گیا سا اسپیشل، اور انشاءاللہ نیکسٹ ویک انشاءاللہ پہنچ جلد جیڑا اسلام گڑھ سائیڈ پر ہن جیسے کم سٹارٹ ہوسی، اس سائیڈ انشاءاللہ تساں کی کمپلیٹ اپڈیٹ دیساں ٹاپ اوپر جائی کے۔ اے جناب ہن ہون لگا ہوا ہے گراؤٹنگ پروسیس، اور تکن لگے ہو جیہڑے پائپ نی کیبلاں سٹریس ہوئیاں سن نا، انہاں کی پہلے پانی پائی کے نا اندروں واش کرنے ہن، کیبلاں جیہڑا نا سارا پانی پانے ہن، اور اس تو بعد پھر اس نے اندر نیرو پیسی اور جیہڑا کیمیکل تیار ہونا پیا، اور ادھروں جیہڑا نا اسی پائپ ہی لائی کے نا تے اے رکھی چھوڑیا نے گیا تکو۔ اتھوں پتہ چلسی پہلے اس نے اندر جیہڑا نا پانی چلسی اور پانی جیہڑا نا بالکل صاف ہوسی باہر۔ جیہڑا صفائی ہوئی جاسی نا، پھر مڑی کے اس نے اندر جناب نیرو پیسی اور جیہڑا باہر نیرو ہوسی تاں پتہ چل جاسی جناب کہ اس نے اندر ہن اچھنا سٹارٹ ہوئی گیا۔ پھر اس وال بند کرسی سن اور پھر اس نی بھرائی اندروں کرسی۔ جی ویورز، تساں کی ساری صورتحال دسی ہے اج نی تازہ ترین رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ اپروں چھت جناب کس طرح اگے گیا ہوا ہے، او وی تساں کی دسیا ہوا ہے۔ سائیڈ وال جیہڑی ہے نا بالکل فائنل ہوئی گئی ہے اور جمعے تو بعد جیہڑا نا انشاءاللہ اس نے اندر کنکریٹ پروسیس ہوسی۔ تے انشاءاللہ او وی کوشش کرساں کہ تساں کی ساری اپڈیٹ دیاں اور اس تو بعد انشاءاللہ چھیواں سیگمنٹ ہے اس نا ٹاپ سٹارٹ ہوئی جاسی۔ تے اسے نال ہن میکی اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سب نے حوالے۔